دروت و درہبات پلیں دیوان۔ جیوز ءِ سنگتانی لک منت ہمراہ واجہ کے بی پراک ءَ کہ آہاں منا وتی دیوان ءَ چیزے وانگ ءِ موہ داتگ۔ کاپکا ءِ کتاب کاپکا کہانیاں چہ یک کسہ ئے، واترگ۔ اشی ءِ اردو رجانکار محمد عاصم بٹ انت و بلوچی ءَ من رجانک کتگ۔ من لوگ ءَ واتر بوتگاں۔ من یک کمانے ءِ چیر ءَ اوشتاتگ ءُ وتی آتراپ ءَ چارگ ءَ آں۔ اے منی پت ءِ کوہنیں لوگ ءِ پیشگاہ انت۔ پیشگاہ ءِ میان ءَ گسڑیں آپانی چیلے، یک کنڈے ءَ بے کارآمدیں ازباب شنگ ءُ شانگ انت ءُ برزی لوگ ءِ پدانکانی دیم ءَ کپتگ انت۔ جنڈیں گدے کہ یک زمانگے ءَ پہ لیبے ءَ چنگیں لٹے ءَ بندوک بوتگ، ترندیں گوات ءِ شیکار ءَ کپر کپر ءَ انت۔ نیٹ من وتا ادا سر کتگ، بلے پہ منی وش اتک ءَ کئے پیداک انت؟ چل ءِ دروازگ ءِ پشت ءَ کئے منی ودار ءَ انت؟ چل ءِ دیت کش ءَ چہ دیت بال آں، پہ شام ءَ کاپی جوڑ بوگ ءَ انت۔ حیران تو چو مارگ ءَ ئے کہ اے لوگ ءَ گوں تئی سیادی چی انت؟ حیران تو ہمے مارگ ءَ ئے کہ تو راستی ءَ لوگ ءَ اتکگ ءُ سر ئے؟ من ہچ زانگ ءَ نیاں۔ منا اے درگت ءَ ہچ باور بوگ ءَ نہ انت۔ اے لوگ و منی پتیگ انت، بلے کل شے یکے پہ دومیگ ءَ درآمد انت۔ انچو گوشئے ہر یکے چہ وتی تہا گار انت۔ چہ اشاں من چیزے شمشتگ ءُ چیزے نزانگ ءَ آں۔ من پیر مردیں دھکان ءِ چک آں، بلے چل ءِ در ءَ ٹکت نہ کنگ ءَ آں۔ من دیر اوشتاتگ ءُ تہے گپاں اشکنگ ءَ آں۔ من ادا انچو اوشتاتگ آں کہ اگاں کسے یبر ءَ منا ادا اوشتگ ءَ بگندی، تہ منا الم چاریگے گمان کت نہ کن، پرچا کہ من سک دیر اوشتاتگ آں۔ من لوگ ءِ تہ ءَ گڑی ءِ ٹک ٹک ءِ نزوریں توار ءَ اشکنگ ءَ آں۔ اے توار انگت ہما وڑا انت کہ من کودکی ءَ اشکتگ ات۔ اے ہم بوت کنت کہ بلکیں اے منی گمانے بہ بیت کہ من گڑی ءِ توار ءَ اشکنگ ءَ آں۔ چل ءَ ہرچی کہ بوگ ءَ انت، آ اودا نشتگیں ہما مرد ءِ رازے ءُ اے راز یا انچیں رازے کہ آ چہ منا اے راز ءَ چیر دیگ لوٹگ ءَ انت۔ تو دروازگ ءَ چہ ڈن ءَ اوشتگ ءَ ہمینچو بیم آماچ بئے، دو ہمینچو چہ آئی ءَ ناآشنا بئے۔ چو بوت کنت کہ ہمے دمان ءَ کسے چہ دروازگ ءَ در ایت ءُ منا منی اد ءَ اوشتگ ءِ مول ءُ مراد ءَ بہ پرسی۔ اراں من چو ہمائی ءِ وڑا چہ آئی ءَ وتی اے راز ءَ چیر دیگ ءِ جہد ءَ نہ باں۔ منتوار آں شمئے۔